ئەوکاتەتان باش بینەرانی ئازیزی کوردستان 24 لە هەرکوێیەک هەن سڵاوی خوای گەورەتان لێبێ کامەرانم لە بەرنامەیەکی نوێی هاوڕێی تەمەن پێتان شاد دەبم. خۆشحاڵم ئەمشەو بە میوانداری کۆمەڵە یاریزانێکی پیشەگەر کە لە دهۆکی دەلالەوە لە دهۆکی داسانیەوە تەشریفیان هێناوەتە ئێرە تا بە یادەوەریە جوانەکانیان ئەم شەوەمان بڕازێننەوە. بەخێر بێن. خێرهاتنی کاپتن سەردار، کاپتن محەمەد، کاپتن ئاشتی، کاپتن هەرمان دەکەین. بەخێر بێن. کاپتن با بگەڕێینەوە ساڵی 1995 کاتی یەکەم جار بۆ خولی نایاب سەرکەوتن. تیپی باسکتی دهۆک شعورت چ بوو ئەو کات هەستت چ بوو؟ بەێ ڕاستی زۆر سپاس بۆ بۆ تەلەڤزیۆنا 24 ڕاستی پێ خۆشحال بووین بۆ حاضر بوون بێرێ باژێر دهۆکی کەڤن دا یعنی حەش باسکت بۆڵت کەن یعنی باژێر دهۆکی معروفە یعنی هەر ساڵت هەفتێ و هەشتێ و حتا نوتا جیلی مە نوتایە گەلە حەش باسکت بۆڵت کەن باسکت بۆڵ باژێر دهۆکی تانوک هەژی ڕاستی یعنی ستێرت مازن ژی دەرکەتینە و کانیەکە مازن بۆیە باسکت بۆڵێ ئەم وەک ئەکو مەیاری کری ساڵە دوماهی حەشتی ئادا مەیاری کریە مەرکەز شەباب حتا ساڵە نۆتێ پشتی انتفاضەیان بوونە نۆتۆیەکی یاری کردن ئێنا دهۆک بوونە یاری دهۆک. ما دوم درب وش اف تیمە دەست کرد دکتۆر جەلال کەمال و مامۆستا مشید ئەلیاس بەری وی سەیدای حکمت بوو ئەبو ئارید گوتنی. ڕاستی وان هەر دوو وان هەر سێ مدەربا گەلە هاری یعنی مەکریە و ئەم گەلێک طبعا اكو بجت هاری یانا دوک خر کریە و بشکلێک تطوعی جی ماوی فتره شد کرد. پشتینگی سالا نوت و سێ نوت و چارێ ئەم حت گەل وی وان مدەربا بووین و ڕاستی مە استفادەکە مازنا ژی دیتی. سالا نوت و پێنجێ استدعا مە گەل مدەربێکی میسر کرد مدەربێ نادی فتوە بوو مامۆستا طارق الیاس پێ خۆشحاڵیم کو ڕێکا بەرنامەی وەک و ڕێز و سڵاوێت خوش دێنین. ڕاستی پشتی مە عەقدە گەل طارق الیاسی کرد گەل نادی دهۆک نوت و پێنجێ ئەم تەرشیح بووینە دەوریێ ممتاز دەرەجە ئێک بووین یانا دهۆک تەرشیح بوو بۆ پلەی ممتاز. ڕاستی خۆشترین وەخت بوو ئەو کاتێک کو ئەم یاری کرد خۆشترین فترە بوو بۆ مە کو تشتێکی نی بۆ ڕاستی بۆ بۆ باژێرێ دهۆکی خرێ و بژێت یانا دهۆک جو یعنی بدایەتێک بۆ تشتێکی نی بۆ جارە ئێکەیە چنە دەوریێ ممتاز ڕاستی ڕەوشێک و ئەکو بژین ئینجازەکە گەلەکە مازن بوو. پشتیوانی هاندەران کو بوو؟ بەدەنگەوە هاتنەوەی هاندەران کو بوو کە ئەنگۆ گەشتنە خولی نایاب بەر لە تۆپی پێ ئەنگۆ گەشتنە خولی بەێ ڕاستی هەر وێ فترێدا ینی خودی ژێ ڕازی بی دکتۆر سعید علی ڕەحمەتی ئەو سەرۆکی یانێ بوو ڕاستی ئەو هاندەرێ مازن بوو ینی ئەو پشتەوانیش هەمیە مۆستەرە ئەو بوو گەلە گەلە ینی ئەگو بێژێت تیمێک ڕێکۆ پێکە هەم یاری یا تاپا پێی تاپا ینی کو بێژێت یا باسکت بۆڵێ هەمی یاری ڕێکۆ پێک حسین بەس تایبەت باسکت بۆڵێ ینی دەستێت ینی سەرۆکی ینی ڕەحمەتی سعید علی کو چ جانای تەشبیه کردن و هەردەم ناف مەدایە ساخە و جێ دل ئەکو بژێت تلێت دەستێت توی هەمی گەڵت ناف وەرزشا دهۆکێدا هەیە و چ جانای تەشبیه کردن ئەو پشتی سەرەکی ئەو بوو. خەڵکەکەش پێیان خۆش بوو زۆر و زۆر گەلێک ینی خەڵک جمهورێکی مەزن هەبوو. ئەو کاتمە ما تمرین خو لعب خو مخر لاعداديات كاوت كده. اعداديات كاوة كتت نيفا بازاري. لا گرێباسە؟ لا بالضبط لا خارج گرێباسێ. يعني سنتري سنتري ورزشا يعني دهوكي خل گرب الاعداديات كاوت هاتا كده. مقاع جيك هبو قاعة نادي دهوك ام نتشام چینه بیری چکو جمهور نتاته بیری. بس وی فتره اعداديات كاوة رێگای خەلکێک بوو يعني هەمی تاتنە ناو تەمرین پێشیاری یعنی زیاتر 5000 کەس تاتنە پێشیاری ڕاستی بوومە یعنی گەلێک پشتێکی گەلەکە مەزن بوو. وی وەختی دایان ڕاستی ڕاستی ئەعدادیەت کاوە یعنی ئێکش خطواتێت گەلێکت مەزن بوو و باسکت بۆڵ هاتیە وجودی و هەمی یاریکەرژی شاد. دەستخۆش دەستخۆش. کاپتن دەتانی بڵێن قاقێ نازناوتە لە ناو جەماوەری دهۆک ئەو ناوە لە چ هاتیە؟ خودی پیشێکی سوپاسیات کم بۆ vê mêvandarî ڕاستی ئینشاءالله خودی تعالی وەکی بێژن ڕۆژی و نوێژت me ملەتê بسلمانە هەمیە قبیل بکەتن. طبعا اف ناوش هاتیش ورزش ما السيمي خاصة قدمي. وقتی از بچیک بیم من تقریبا يعني ناف یاریگاه ده از گلک عصبی بیم. ان توشی یک اصابه بم یکسر من گاز کرد برای خواه کاکی من وره او ضربه لوم دا انا لوم دينات من. يكسر ابنا ما سر يعني لقب بو متشيدي بو قاقي. يعني كاكي مي بقاقي من يعني دابين تشكوا ازمان بله بله. بيشتي اش سيميلي ام دركتين هاتنا دوكي. جمهور سيميلي. Her wisa tecî a Nadî Dohik jî dikir. Wextê ez hatime Nadî Dohik. Ev nava ma û ma heta domayekî heta vê gaskî jî rastî. Bû cumhurî efsanehî bî gelek ismil ewî dî bî yanî wekî ismil dele. İsmil dele bû naznav bû. Bes bes nexweşiya min çi bî tu êrê de evî navî. Gelek cara wextê çûbû me nav bazarê de sîkekê de nav mala wan e biçîke gelek ev nava gazî min dikir bom pê nexweş bî. Bes nav yarîgehê de gelek xweş bir mirtah bî. Bêguman salî 97 bizanim çûne nayab. 98. 98. 97 98. 97 98. Şuurtan ku bû yanî hestektan? Taban bêguman yanî wextê piştî cimatê selê çûne dewrî Mumtaz berî ka me piştî wê yanî em jî qedemê jî wekî dibêjin em çûne rêzê di Mumtazê de tiştekî gelek nav bî bo me êk her wisa jî bo parêzgeha Duhokê jî navekî gelek mezin bî û xasten bo cumhurê Duhokê yanî cumhurê Duhokê gelekê miteetiş bî bo bo ferîqê van evê qewî wekî Zewra wekî Cewîye wekî Şerqe Kebê li Duhok gemey Kebê li Duhokê taban me bêguman Ew cumhurê me yanî xweşiya wê ew bî wextî ew têce Amed kir, ew netîcet baş me tînatin, bi xêra wî cumhurî çikî hemasek bo ferîqê çêd kir bo yarîker e. Û bîdayeta me ya ji ya qedemê bî, yanî bîdayeta qedemê bî ke tu meşhûr bî bîya nav rêzê dewrî Iraqê de xasten Mumtaz laibên muntexebê Iraqê bî bî. Taban ew ew wesfe nayê tê kirinê çikî geleka mezin bî bo me xasten ke em yarîker û cumhurê Duhokê û navê Duhokê. کاپتن ئاشتی یادەوەریەکان زۆرە لەگەر کاپتن محەممەدی. gelek zor me heye. شتێکمان لۆ بژێ. gelek me hebû. Yani hindî bêjîn ta xilas nabîtin. Bes Belê. destpêkê spas bû hewe bo vê Bijî, mehvandariyê û bexêr. înşallah ev heyva Remezanê te heyveka xêr û bereketê bo miletê Kurd hemiyê û bi taybet bo werzişvanê Kurdistanê hemiyê. İnşallah. Rastî min û ne bes Mihemed Yûsifî li gel gelek ya hem laba. Yani me hemî tiştit Baş û xweş û nexweş me gelek daboradîn gelek wekî dibêjin ê qurs me gelek daboradîn û kev jî yani yek şona bû hestê me gelek bu wextê em dereca sê me dest pê kirî û piştalûriya da yani ev ev wesfa çana teşbîr kirin yani tu bajarekî biçe bajarekî me mesafeta wê hemîna bite nîv saet yani tu sê qonaxa biçî kosterê ji duwekê biçî heta aloka û şaloka loriyê de yani geleka geleka ئەوزە هەر لەسەر لۆری کاپتن وەبزانام پێشترێ هەر یانەی هەولێر جواب بە لۆری و بەشتوا دەچن لە مووسلێ گەمەتان دەکرد کە ئابلوقە بوو لەسەر کوردستان حسار بوو. موضعك مال پشتی ساڵانە تۆیەکێ بۆ سەحبەتە فەریقەت هەرێم هەمی ئەم بژی وەک هەرێم هەرێم کوردستان دەوری هەرێم نەبوو مەلعب نەبوو ممنوع بوو فەریقە دەوری عێراق بنە کوردستان بکەن مەلعب مە ئەربیل زاخ و سێمێل دهۆک هەمی میسل بوو ئیدارە محلی بوو بجا بلوریا چوین یعنی دا قۆناغێک بلوریا چوین یعنی استهزاء مت کرد یعنی وصف نەتا دەکردن بەس مە یاریکار هەمی ئیسرار کرد گەل بەرپرسێت وەرزشی یعنی مصر بوون کە ڕۆژێکی ئەم ناوی دووکی بگەینە ئەوە گافکی تێدا. هیچ هیچ جارێک وەرنەگەڕایە سەیارەکەتان دەعمی نەکرد؟ بەلێ ساڵێکی نەیە ناوی دهۆکی سێمێلێ بوو محەممەد خۆشی لە لە خۆدا بوو هەر لۆری ئەوە خوب و عایلی بوو و لعب هەبوو الميسل و هەم ژی چوینە میسل لعب ئەم انتظاری وا بووین نزان یاری ئەوەل گەل مەبوو ئان گەل فەریقەکە دی بکەرکی بوو ئاکرێ بوو. لوریا وقل بی بو يعني كيف ما دجاره كيف بي هاد بقول انا نفسي ما بدي نشد عبي بكن يعني ابش هبو ئەمە gelek yani من دەک موقفت نەخۆش مەدیتن gelek پشتێکی خۆش بوو ما gelek سەربورێت gelek پشتیان چوینە قۆناغە ممتاز و ما ئەنجامت باشی ناین و گهتە مەرحەلێ گۆنادی دهۆک الپشتالوریە بگهتە سەرانسەری ئاسیا و بیتە منافس ئاسیا یعنی بژم ئەڤە نەکەت شتێکی کێمە هاتێکردن بوار چادۆکێ هیویت کەم یعنی ئەڤ مای پچەکی لاواز بیتن ئەم حەسکەن یان جارێکا دی بسەبری نەڤە کو ناوێ ناوی دوک جارێکا بگهتەوی جهی ئەوێ دهۆکی خەرە خەون پێ دیتن یعنی نە بەسەر مستەوەی قەدەمێ بژین بەلکو باسکتبۆڵ ژی بیتن و ڤۆڵیبۆڵ بیت هەمی یاری بن دەست خۆش یعنی هیویت کەن یعنی گهتە مەرحەلێ. دەست خۆش کاپتن هەرمان گەمەکی لەگە زەورامان بەبیر بێتەوە؟ 99 نام قسەی ناکەم بەس ئەتوو پاڵەوانی یاریەکەی بووی. بەلێ دەستپێکێ سوپاسیا جەنابە وە دکەم بۆ vê mêvandariya wisa xweş û li vî cihê wisa aram û xweş rastî. Heyva Remezanê pîroz dikem li hemî misilmanê cîhanê bi giştî bi taybetî di Kurdistanê. Hêvî dikem bi te heyveka xêr û xweşî û bereketê û emanetê li ser miletê me yê Kurd e. Bi rastî Gelek bîrhatinê xweş û nexweş me heyîn. Li gel Zewra Zewra wî wextî baştirîn tîm bû li Iraqê. Bêguman. Hesab yani منتخب Iraqê bû, منتخب Iraqê bû. û em jî em sala 98 şînî derbas bûne xola pila nayab. Yani me ew xîbre û şerazî ne şerazayî nebû. Û em çûn mel'eb şe'b ku mel'eba tijî bû hemû cumhurê Zewrayê. Zewra. û li gel hesab منتخب Iraq. Ewil rub'e saet. Kartî sorim wergirt. Paş 5 deqe yani buna 20 deq yarî kerekî me dijî ew jî be kartî sora dêrê xistin. Yani be neh yarîzan ew ez li nawerast bûm ew yarîkerî dî hêla berevaniyê bû. Yani legel Zawra mintexebê Iraq û be neh yarîzan be spas bû Xwedê biraderê me yarîkerî dî gêmekê gelek baş kir û em vê yariyê wek hev bûyn. AKP ku gol jî qaqê. Qaqê kir. Erê wala û gelek delîve jî beş dest da. Kir lebîr te? Taban bêguman yani kapten Herman ya tiştek got taban wextî tu mel'eb şe'b û gel ferîqekê cemahirî le'bêt kî yani tiştekê bi sehme yani. Bi sehme zor. Zor zor xasen Ma sehme bû yani nîbû tiştekê nîbû. Xasen bidayeta me ya tapanê yani em ji dike bes çi ye menewiyatên me xîreta me hemasa me êkgirtuya me Girînta bele. Piştî Kapten Herman tared bî, Mihemed Calî jî tared bî. Yanî wez'ê me gelek xirab bû. Me çi kir? Em xilas lazim e em bine golçî, dîfa Dîfa yekek eger be hicme murtede. Hicum nîne. Hicum nîne. Yanî yanî vî haletî bîra min hat wekî vê gavkê wextî hingê me qedem kir yanî wekî hecmit wekî Holanda hecmit murtede. Em hecmit murtede. Tapayek bo me çêbî zawî çêbî salarek me hey Cano dibêjinê ew ji leqebî Cano bî yê li Brîtanya rêz û îhtîram bo wî û silav ji bo wî hene. Ço zawî ovar kir bijî yanî em wekî dibêjin Xwedê Teala heke bînit lazim e yanî tu serfiraz bî. Tapa min wisa xwe bilind kir min min hemî bin xwe de dest xwe ji ki dirêj im. Tapa yekser serê min ket ço di muthelithê de me gol kir. Piştî wê hecmeka dî me îna selamek me hebî Gelek selam. delîve me ji dest dan. Gelek delîve me dest dan. Ewana hecme înatin. Û ne ziviriyane be. Me hecmet mirte deniya te bije. La ebê me deqê te xîlî ji tepa li amûdê ket û îna te ve derket nekire gol. Yani heke ew jî kiriba gol ama dib sifir feyde, dib yek feyde. Yek de tam. Em ji bîr jî neke Sedam Mihemed yani rêz silav bû Kapten Mihemed Tabra rastî dewrek hebû yani wê wextî midarib bû ew Kapten Ferman harîkarî bû yani rastî ew nerişte xwe heta yarî xilas bû. Yani geşteye merhelê yani Seda Ferman gotî bi te karîte se serê naydûk Em dizbîne heş neh gola yani zawray tu zanî yê kefte leb zawra de hefşa rehme bêrehme bêrehme ferîqê cemahîrî bêrehme ne ferîqê kebîr me rawestandin yani heqet yani ew yarî nade yani dewîz netîce ji tarîxî bika ke taban taban yani ew li tarîx min bêjtin yani gelek کاپتن سەردار ئەنگۆ زۆر زار لەگەر فەریقی تۆپ پێکەوە دەچوون بە مشاک بە پاسێک لە ئەنگۆیان دەخستە پشتەوە. مواطن درجة دو gelek car بەس ئەنگۆ پێشوان سەر نەدەکەتن بەلێ والله پلەی نایابی ژەر ئەنگۆ بەزەکە بەلێ والله پلەی نایابی ژی نەتیجە مەی شما باشتر بوو بەس تەل منشە ئسیار بین يعني بدا احتمال موتو 5 6 7 ام بيك وچون وقتی جی امکانیات نادیت محدود بون. بله. gelek قوت نبون. تا بجنت پیک و هر يعني قدم و سله. یک مصرف. تا بتا یک مصرف ام پیک و چون یا جا بری هم چین evet شارازا بون. یاری که تاپا پیش زید چونه تیدا. ما جیت خود زانی جی خود گر سنگی من شهید گر تا چینه بغدادی بس پشتی بو. چه وی دکر بالذات؟ خودي خودي قاقي. انا خدتش خراب وقاقي. طبعا يعني كادري تدريبي او لاعب مظن وانا زيكا جهد قلت جبر فقيره داين برا كنا جينين يكسر چنا پشتي. نه یاریت ما بتر بون شتوانه دوری ما درشتر بون. ام لاعب او هنده جرات هاتن. ام خدانت مالي بون افضليه بو ما خدا مال طبعا. او او ميفان. ام ميفان ام هر دو لاعب نايدو كان او خدا مالن ام ما مش ممنوع اختيار شنو سياد ام دوافين والصعبة كاين ونكتابجين او بس جهدار بن او ممنوع وافن يعني او شي ممنوع او شي او شي او صحيح شو عفوا ما مستخ يعني كانت باسكت بولي فقير يعني يعني قدمنا فقير بون. صاني اول یاری داخلی هول الداخراو تینا کرن. بچك فقيرتنش یاری كانت یاری مفتوح تینا كم صراحه. احتكاك هاي والشبه هاي يعني باعتبار اداء عنف عنف هاي قدمي. يعني طبابي عنف فيها. باسكت بول يعني لمس جيك فاولة يعني جاران فاول للدات يعني فقير بول يعني حساسة. جا خود طبيعتي ماجي طبيعتي يعني كانت باسكت بول فقيرا يعني راحة. بس تو تێدا بەس وابزانم بەس تو تێدا کاپتن سەردار تۆڵەتان تۆڵەتان بوویتەوە ئەوان زۆر زار ناو قوڕێگەمایان کردیان. ساڵی 1996 بالضبط. طبعا ما کە تۆ بە قوڕ دەبوو بەس پێ بڵێ بزانم کو خاوێنیان دەکرد. طبعا بزانم بتبێژم ئەو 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 نقطەکە گەلە مەزنە سەیدا ئاشتی زانتت. ما ئەیکەبی محەممەد لێڤێ ئەو ژە حەکەم بلا عەبێ قەدەمی بی يعني رێز احترام بووە بسمامێکی عەزیزە سڵاو بوویانە بەرنامەجێ طبعا ملعبها ما ئاخ بی. ئاختزانی يعني وقتی بارانت هات آن کم هات با یکسر روژا دی بشو سپیدی زیکا آفت برن ملعبه ده. Da biteteqin lê ber ferîqê cinûbî mihare heye ema me mihare nîne me quwet man heye. Li nav qorî wana şên qedemê bikin ewan neşên. Roja dî hatin baran jî hat ferîqê dî ma ecêb girtî got eve çiye baba dî gelek kêm baran hatiye. Ev barana nîş kê vehati got wala şivêdî şivêdî yanî ew nivistî bîn got baran hatiye zor. Betankerî Betankerî ne. Çi bikin mecbûr bin Seyda Azad Azad Germavî rêz û ihtiram bûye. Silav û rêz man lê. Taban ew ew muessisê Nadî Duhok e yanî ke ke ferîqiş çi ne gihande vî astî. Ji derece sê. Ji derece sê heta gihande teqrîben mumtaz e jî ew cihûdî tû bî. Ewî çi kir? Seyda Azad li asayişê bî. Gelek karî gelek miştecayê ferîqî bî gel ferîqî bî. Teqrîben hema hemî tiştî dest wî de bî. Ewî çi kir? Isfencî natin nav mel'ebê isfenc. Isfenc lê dan av derê xişte ji derve. Heta me geme kirî. Geme kir her topê naçit. Nayê tu naçit. Çi kirin? Ew Mihemedek me ye birader mane. Tepa înatî kirine nav gaz û aylê de. Bele. Ew ji çi? Ew ala ses lo maslahatî me da topê teqin negirit ew negirit bû şûtî biçitin. Bes gemey biroş. Bes bes gemey biçitin yani safirê lê bi ne ne ranaust. Topekî ewana jî girtiye şûtî xaric mintiqe ji golçî me ji da girtin ew yekser çû gol. Mihemed Fethî Ehmed Fethî bî ew golçiya me. Gelek mewqifê. Yani çêşeke lo xwe tan dirust bû. Lo me ne baş bû gelek xerab. Yarî tewaw bû mamosta. Yarî tewaw bû. Cil û bergît me hemû bêhnî gaz ta. Gaz ta. Le dihok hemû bes hemamek hebû. Le nav bazar. Deşne û hemam cilî xwe de şûyn û tozek xwe xawên. Zaten wana fîterin yani wana. Erê wallah, erê wallah zor qoriz bû. Zor zor. کاپتن ئاشتی دەلێن خەو زۆر سوکە. والله ئەوە مشکلە ئەو شتە بێژە من. ئەو مشکلە ئەو ئەو مشکلە بوو من ڕاستی حقیقت ئەوە مشکلەکە گەلەکە مەزن يعني ئەس وقت نبم خلاص يعني ئەس تقريبا بژن مرن يعني فعلا ناس من دجر يعني گەلە جارە موقفت ما چێ بوو جاور غرفة ما ئەزۆ پێکەوە ببارابتر يعني دها ساڵە 15 ساڵە ژیر گەلێک بووین ئاز و گەل سێدا محەممەد سێدا هەرمانەڤم ڕۆفەگە بوون گەل کاپتن عمری وانە هەنی فترة فترة مرفت گەل گەل ڕۆفەگە بوون عند الوفد مثلا محمد ناد محرم و یکی بو جو مشکله بو پیدا بون استاس نبستم وفد من شهید راسته کار هەمی مامۆستا ژیانە خۆ هەمیە کەس من پتر حەش مەوعدە ناکات مەوعدی دروست هەر جایەکی ئەس تاخیر بوومە لە مەوعد ئەو سەبەب کوت کوت بە ئاگا دەکرد کوت لە خەوێ بە ئاگا لا بە ئاگا دەکرد وەڵی دەسەرجی کێشم کێشمەدان مەعردی ڕاکێشم جلیان لەبەر دەکەم هەر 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 مشکلە جحینی ئەڤ بوو و تشتێکریش دەشخەو ڕابتن هیچ نویستیە تشتی هیلگرە پێک بە دەستی بگرە بینە مشەیدە هاوەسێ داشتی بس والله بس خوش ذكريات بين ڕاستی ئەv ذكرياتە دوبارە ناب دوبارە نابنە جارێکە دی گەلەک ئەم زەحمەتە. باشە کاپتن قاقێ ئێستا وەزعی نادی دهۆک باش نییە لە تۆپ. خودی ڕاستی ئەف ساڵە چوو ئیدارە ژی یانی ئیدارە بەدل بی ئیدارە کادی هات یانی ڕێز و احترام بۆ هەردوو ئیدارانە چێ ئیدارە کەبن و چێ ئیدارە نی ڕاستی ئەف ساڵە هەمی یانی شیانت خۆی کردن کو ئەم فەریق بسەر کەبێتن بەس دەزانی یانی بچێکی وضع ما وقال عربة واتحاد وانا ما علاقات قوي وكي وكي حدود وكي كمثل كربلاء ناصرية وانا حتى بشمركة سليماني جي وكي ما غدر لهاتي كده فريق حميد سر مشهور كن خاصة حدود حكام سر مشهور كن يعني او فريق بيتا قال دوكي بكتن قال بشمركة سليماني بكتن او فريق منافس باري ددتي حكمي بي جهر وسا باري ددتي يعني حميد تشتي الظلم لما هاتي كني هكا فريق ما افصاله قالك باش بي يعني هيفي امید والله هيفي دار بين بس كويلا طبعا مرحله كم اشبه كارتكرنا ظروف السياسي شي تاثير كان طبعا يعني طبعا. تاثير كلي ظروف ما السياسي بشكل طبعا خارب بشكل وقت تيكشن خو حتى تاثير ورشت كتن طبعا ئێستا کاپتن سەردار لای ئێوەش نفسی هەمان شتە وەنیا ئەو تەسیراتە نفس نفس الشيء مامۆستا گیان بگفت که قدم و سله ایک یعنی بگفت که نادی دهو يعني سوپاسی و هیئه اداری کevin رئیس نادی و عضو هیئه اداری توی وقتی دا پراستی گلک بهز بون يعني بو نمونه دكتور احمد قاسم ماموستا سعيد سولاف حجي قرص مثلا يعني كاوة فيصل كاوة فيصل مثلا ئەvە هەمی ڕاستی گەلە گەلێک بەغدا شول کردن. پشتگیری بوون. بالضبط. پشتەوانیەکە گەلە مامۆستا ئازاد گەرماوی یعنی ئەوە هەمی گەلێک پشتەوانیەکە مەزن کردن هەیە ئیداری الگەل بەغدا بالضبط. مامۆستا تەمەر وەختی دا عین. هەمیا سەرهندی شول کرد و غەدر نادیدوک نهێتە ڕاستی. یعنی ضغط الاتحاد سلێ اتحاد قدمی دید کو نادیدوک یا بێ خودان نینە نادی خودان یا پشتەوانە ظلم غدر نادیدوک نتهاته کردن. وی گفت که یعنی آخر شی بدید گل. نمونه آخر شی 2016 15. Ez û mamosta Elman li ser ferîqê bi dewrî Iraqê. Yani kasê em çûne şibh nihayî. Yani qonaxa daçine daçine şib daçine nihayî. Çar bi ekmel mel'eba xwe jê bir. Yani teqrîben hesib kir quwa cewiye baştir bû. Yani piştî me quwa cewiye sê bitolet Asya birin. Vê vê yariyê. Yani hem serê me îna em neçişan min şeybê nexarê. Tehdîdê mezin me dikirin. Zêd yani tehdîd xeyal yani tesewir nakey. İlla حدثی موجود نەبووە نزانیت ڕعبا وێ چ بوو. کاپتن ئاشتی ئەنگۆ سال 2003 گەمەکتان لەگەڵ تەڵەبەی کرد وە نەبوو؟ 2000 ما گەلە گەمە گەل تەڵەبە کردە لەگەر 2002 دوو لەگەر کاپتن 2000 2002 ئەزانم بەحسی مەقسەتە چیە وەختی گۆڵ کردی لەگەر کاپتن محەممەدی بیر هاتنەکت هەیە نازانم بەحسی گۆڵ دەکرێت چ بوو کاک محەممەد تۆ بەحسی شت کەی برا خودی گوڵاتە ئەو گوڵاتە گەلێک ئەلا بڕاست تو بەحسی کیش کشوی گۆڵ ئەوە سەرەسە داربانش کە ئەسڵ یادی ئەوادی ئەوە ئەوە سەتەر شوتێناتی کۆتر کە تەپەتە ڕاکری کرێت زاوی تو هاتي سيكي وانا تقول جماعتي اه تديت اسلا عبم قال طلبه ما بس قول بالفعل بس يقول كان قال طلبه اختصاص اختصاص اه لسه راسي ما بني صحت يعني حتى ما بس منافسه جهبي راسي يعني اريد قلت ازي قوليكم بري بري لعب دست كابتن يعني رجع بري ما حتى ما جور ما كم كانت تظني ياري كان شكت فليت انا وطبيعه ام كنترول سر ياري كان خدت چی ام زانی یاری كان يعني از همه تشت سر ما درباز بوين جا بگفت که کادر تدریبی اگه یاریگر چه که خلاص بکتن امزیز زانین يعني يعني محاسندی های بویا سر ما بوری. بجا اخت ما كم قد قلت كاس باید لعب بكم چکی بری يم قوسك بو يعني حاسك ما بو ربانيه هم قلت اسئله دي جول كم وفعلا جحت لازم باشداري كري جول هات كرن وجا احتفالات قالك بجول هات كرت باشە کاپتن هەرمان ئەتوو پێش ئەوزام 2002 جارێک لە بەغدا عقوبه كربو سجن كربو قسەی ناکەەوە لەگەڵ زاخۆ والله ئەو ڕاستی یعنی نەخۆشترین بیرهاتن ئەو بوو. بەڵێ. چونکو هەندی تێت گەشتم وەرزش خۆشەویستیە و هەواڵی نییە و ئەکید. علاقات و پەیوەندیت خۆشن. بێگومان. بەس ئەو یاری یاریەکە حاسم بوو گەل زاخۆ بوو ژبەر جمهوری و مشکلە و ئاریشە ئەو برە مەلعەب شرطە بەغدا بەڵێ. لعبە ما حاسم بوو. بەڵێ. ئەو لعب ئەگەر تعادل باین یان فایدە باین ئەم تەشعبە دەوری ممتاز. جوان. زاخۆ ئەگەر سەرکەف بە زاخۆ دەرباز دەبن. لەناو یاری مشاحنات هەبوو لەگەل یاریکەرێک عەباس عەلەوی لە عەلەوی. دێربی ئەو ئەوە هەر کلاسیک ئەوە- ئەوە دێربی دێربیەکی بوو تقریباً. زۆرە ئەوە ئەوەی بەڵێ. لەناو یاری آخر طب پێ احتکاکی ئەی مشاحناتی هەی یاریکەرێک هەبوو عەباس عەلەوی خەڵکی کۆت بوو لە عەبی زاخۆ بوو عەرەب بوو مشاحنات هەبوو قسەی نەجوان هەبوو لە ناو بەڵێ، یاریدا. بەڵێ. پێش تەواو بوونی یاری تعادل بوون یەک بە یەک ئێمە دەرباز بووین. بەڵێ. آخر یاری تەواو بوو یعنی چوومە دەستیوی محاولە کرد شەقێکی بدانتە من. بەڵێ. یاری کرد ما هاتن و هاتن و آخر نەبوو شەڕێکی وسا مازن. وا. الحمدلله هەندێک کەست باش هەبوون کو ئەم هاتنە ناو بژی. بەێ ئاریشە نەبوو. تەواو بوون چوونە لەو منشە دشنە فندەقێ دوو کەسێت مەدەنی هاتن. کارەکەم دەهێنادی دوش. ئەژی چوون بە شۆرت و فانێلە. بەڵێ. وڵا چوومە خارێ ساکەمێ دوو یاریکەری زاخۆ ژەو عەباس عەلیوی و ئێکی دیژی کاک عەجیب خەلکی زاخۆ بوو. بەڵێ. سڵاوەرزن بۆ هەنە. سڵاو ڕێزم. دەستی دوای ژیت گرتین خێرە گوت دەبچینە لژنە ئۆڵۆمپی. مەلعەب شرتە و لژنە ئۆڵۆمپی، نزیکە. زێد، بە پیاسە چوونە وێرە. چوونە لژنە ئۆڵۆمپی چییە؟ من نزانین چی مەسەلە ڕاستی. چوونە وێرە لژنە ئۆڵۆمپی غرفة ضابط الأمن وغرفة وي. ضابط الاستخبارات. بس وقت عديبي يعني. وي. بلى، آه. صحيح. يعني، صحيح. لجنة أولمبي لازم به فرها بيت خوش بيت بلى. غرفة ضابط الأمن، غرفة ضابط الاستخبارات. آخر لا غرفة كذا حاجة سكرين أزو هردو ياريزان. بوينا برادري تيكو صحبات تاس بيدي. ساعة 4 سبيدي، كسك هاتا جورفا، قلت، دعاش خدي بكم كوين شرطوانية خلاص بون. بلى. چونكو، پشتی، استاد، يعني بحث عدي. استاد، بله، بحث عدي. تماشا یاری کرد، یاریزانی دهوکی چ سر ناچد. یاریزان هەردوو یاریزانی زاخو، ئەوە محاولە کرد شەر لەگەڵ یاریزان یاریگەی دوور بکەن. عقوبە هەوە هەر شەوە 40 فەلەقە. ئەی. 40 فەلەقە. يلا، لەگەڵ موارن. وڵا ئەو هەردوو یاریزان لەگەڵ چوون، گوتم ئەسمامە لە غرفێ. گوتم تژی وەرە، دە بیە شاهد. لە زەفەلەقەکەی. ئەو حالەتە. چوونە طابقی 4 لە مەسعەد، ساعة 4 سبيدي. غرفة ضابط الأمن. والله تشوين درجة قطة تحية جوفا دو ضابط كل اللاعب الزاخو إن أسر كل قنباق وكرسي الطبلة بدانا. بيت خدريش كلن. هريكي تشل فلقة. يلا برون. ودعاء بكن لرضوانية، تواو. سجن نبون. سجن نبون. راستي بشتي أف حالته. Zor bo min nexweş bû. Her mala min bi xwe jî yanî gelek muhawele kirin ku gote min tu riyaze xilas. Madem riyaze ev nexweşiye û ev sicne û Bes yanî rast e ev mirov ev giyanê wer jî gelek jî derkevîtin. Bes wan rîbatî hangî dewrî Iraqê bes ba devika dewrî Iraqê. Yani ihtimala sê çar min şehit em li mel'eb înin û delîl serê min hat. Neşê kontrol ser bikey. Berî bi gavkî da du şirta hêne mel'ebê kontrol ser mel'ebê xirik kir. 40,000 40,000 mirov ek neşiya axneka. Îca sebeb çi bû me got yani nexir sebeb çi ye? Li her mel'ebekî Iraqê wêneyê Saddam Husên yê gewre li wê mel'ebê. Got çûn şereken li li bin çavdêrî çavdêrî wêney Seyd Reîs. Xerebe çi tuhmeya nazanim tuhmekê nî bû. Kaptên Serdar etu çi teye li kotayî bo hawreyanî temenet. Belê dumahêkê taban zor sopas bo cenabê te û televizyona 24 rastî gelek ecwayê xweşin. Ecwayê Ramazan. Ramazanê gelek rastî xweş şevin. Ku bijin ecwa Ramazaniye gelek gelek zewqin. Bes me vê pirêka bernamecê we bêjim ku Xweştirîn heyat me birî ev gel heval û biradera ew e ne fetra tedrîb ke muderibîn be çi xweşî tedrîbê danîne. Me îdare wergirtin wek îdare çi xweşî îdarê danîne. Xweştirîn fetre bo riyazî yarîker. Zor bexêr bên xweşhal bûyn ew ewro بە میوانداری ئێوە زۆر سوپاس بۆ ئێوەش بینەرانی ئازیز هیوای سەرکەوتن بۆ هەموو یانەکانی کوردستان دەخوازین هەر شاد بن.